بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد باب أواخر لنا لنا خلاصة الباب مسائل بمالت نتلمدوا يا متعلو قال المصنف رحمه الله تعالى فيه مسائل فيه مالته في هذا الباب الذي أتممناه ብዙ مسائሎች አሉ እንግዲህ ከ20 በላይ مسائሎች ያመጣል مسائل የሚለው እንግዲህ የመስአላ ጀምዕ ነው فوائد እንደማለት ነው ብዙ فوائدዎች አሉ الأولى الحكمة في خلق الجن والإنس ብዙ ብለናል እንግዲህ حكمة ኢላው الله سبحانه وتعالى جنننا سوننا جنن كمفتروا لمن علامة ነው የፈጠረው إلا ليعبدون للتوحيدنا والله سبحانه وتعالى يفتراچو مالتن نردالن ይሄን ጥቅም እናገኛለን አሉ من هذا الباب الثانية أن العبادة هي التوحيد عبادة مالت توحيد مالتنا እንግዲህ العبادة المطلقة جميع شرائع الدين متضمنات ثلاث لأن الخصومة فيه ككككو بين الأنبياء وبين أقوامهم وبين رسول الله صلى الله عليه وسلم ومشركي قريش ككككو بس زوريا سلوهنا ليلا ولا يدلم كركروا مالذا يعني أن الخصومة إنما وقعت بين النبي صلى الله عليه وسلم وبين المشركين في تحقيق لا إله إلا الله يدي بنبياتنا بمشركوች መካከል ጭቅጭቅ ክርክር የተከሰተው لا إله إلا الله معنا ውን በማድረግ ነው እኛ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እሱን ብቻና ብቻ እንገዛን የምናንተ እነሱ ደግሞ አجعل الآلهة إله واحدا إن هذا لشيء عجاب በዚህ ላይ ነው المتضمن المكونة من جملتين እንግዲህ لا إله إلا الله መጥለው ከሁለት ጁምላ የተያዘች የተከወነች የሆነች إحداهما نفي والثانية إثبات ብዙ ጊዜ እንዳል فالأولى نفي طيب فالأولى نفي كل الآلهة التي يدعيها الناس እንግዲህ የመጀመሪያው ጁምላ ሰዎች የሚሞግቷቸውን አሊያቶች በአጠቃላይ ተነፈያለች አሉ ይሄንን መነፊየት ነው والثانية تثبت الإلهية لله وحده يعني ينبغي أن يكفر بكل معبود لتخلص العبادة لله ስለዚህ እንግዲህ ከአላህ ሌላ የሚገዙ አምላኮችን በአጠቃላይ ክዶ አንድ አካል ዒባዳን ለአላህ ብቻና ብቻ ማስበት አለበት ስለዚህ ከባቡ ተውሂድ ዒባዳ ማለት ተውሂድ መሆኑን ከባቡ እንጠቀማለን الثالثة أن من لم يأتي به فتوحيدين على متى توحيدين على اسغنيا كان لم يعبد الله الله እንግዲህ አመለከ ተገዛ አይባልም ففيه معنى قوله ولا أنتم عابدون ما أعبد ያለው አያት ትርጉም ዝባብ ውስጥ አለ እኔ ማመልከውን እናንተም አታመልኩም ولا أنتم እናንተ አይደላችሁም عابدون የምትገዙ ما أعبد እንግዲህ ማን መስደሪ ያርገው عبادتي የኔን አይነት አምልኮ አታመልኩም እናንተ ምክንያቱም እናንተ ዒባዳ መሹበቱን بالشرك የኔ ዒባዳ ደግሞ ምንድን ማለታቸው በእخلاص ናት የሚለው አንቀጽ ማዕና ዝባብ ውስጥ አለ الرابعة والحكمة في إرسال الرسل እንግዲህ ليدعو أممهم إلى عبادة الله وينهوهم عن الشرك بالله ወደ ኡመሞቻቸው የተላኩት ሩሱሎች ይሄን አሁን የተባለውን ለማረጋገጥና ወለአላ يكون للناس على الله حجة الخامسة أن الرسالة عمت كل أمة አምስተኛው ፋይዳ ከባቡ ምን ተጠቀመው إرسال الرسالة ملاك رسولوች ملاك ሁሉንም ኡመሞች አካታለይ رسول ያልተላከለት ኡማ እንደሌለ وهذا
أخذه من قوله تعالى ولقد بعثنا في كل أمة رسولا في كل أمة رسولا حكمون أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. السادسة أن دين الأنبياء واحد ይሄንንም ከባቡ እንጠቀማለን የአንቢያዎች እንግዲህ ዲናቸው ተውሂድ ነው አንድ ነው ወይን اختلفت مناهجهم وشرائعهم እንግዲህ ሁላቸውም ወለቀድ بعثنا في كل أمة رسولا ካለ በኋላ አላህ Subhanahu Wa Ta'ala የሁሉንም ሩሱሎች ዲን ሲያብራራ أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. السابعة المسألة الكبيرة تلقوان مسألة ويم تلقوان تكم نتكمالنا أن عبادة الله لا تحصل إلا بالكفر بالطاغوت. الله المملك مالت وهو توحيده أتجنم مالو بطاغوت كالكار. ففيه معنى قوله فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى يمالته يا الله سبحانه وتعالى የዚህ አያ ትርጉም እዚሁ ባብ ውስጥ ተረድተናል። እንግዲህ ነፍይና ኢስባት ነው ብለናል። የዚህም አያ ትርጉሙ فمن يكفر بالطاغوت ነፍይ ነው ويؤمن بالله ምንድነው ብለናል ኢስባት። طيب ስለዚህ የዚህ አያ ትርጉም እዚህ ባብ ላይ ተረድተናል። الثامنة أن الطاغوت عام في كل ما عبد من دون الله እንግዲህ ሙፍረዳት ላይ أسالفنا لكليهنا لكليهنا المهم بفرد من أفراده فسروتنا وبلن يا ابن القيم تفسير أسالفنا طاغوت مالت من مالتنا قالوا عام أكاتا جاتك علينا في كل ما عبد من دون الله دي وهو راضين من المكيداس كمتال ስለዚህ ይሄ ብቻ ነው አይባልም። طاغوت ማለት ከአላህ ሌላ የተመለከ በአጠቃላይ መመለኩን ፈልጎ ወዶ طاغوت ይባላል ማለትን ከዚሁ ባብ እንጠቀማለን። التاسعة عظم شأن الثلاث آيات المحكمات في سورة الأنعام عند السلف ከሰለፎች ዘንዳ እንግዲህ እነዚህ ሶስት አንቀጾች قل تعالوا ከሚለው ጀምሮ أن هذا صراطي مستقيما የሚለው እስኪያልቅ ድረስ ابن عباس محكمات بلو سيمواتال بلنا يالتنسخوا مالتنا محكمات يتسنوا مالت يالتنسخوا እንግዲህ عظماتቸው ማለት من اثر ابن مسعود تتقموتال ይሄን ይላል من اراد ان ينظر الى وصيه محمد صلى الله عليه وسلم التي عليها خاتمه من آل ابن مسعود فليقرأ هذه الآيات. ስለዚህ عظامان የላቀች መሆኗን እንጠቀማለን። وفيها 10 مسائل أولها النهي عن الشرك እንግዲህ እዛች አያ ውስጥ 10 መስአላዎች አሉ። 10 እንግዲህ የምትጠጋው ወደ መጅሩር ሆኖ ወደ ጀምዕ ነው ብለናል። 10 مسائل ይሄ እንግዲህ الحقوق العشرة በማለት في مطلع الباب ያሳለፍነው ይሆናል። ከነዛ ካስሩ እንግዲህ የጀመረው ምን ብሎ ነው? قل تعالوا اتلوا ما حرم ربكم الا تشركوا بالله شيئا. لا تشركوا به ነው የሚለው لا تشركوا بالله به ነው بالله ነው طيب لا تشركوا به شيئا. ስለዚህ ካስሩ መሳኢሎች የጀመረው በዚህ ነው። التي هي الوصايا العشر واولها واهمها الا تشركوا بالله شيئا. እንግዲህ የመጀመሪያው አካስሩና አሳሳቢው አንገብጋቢው በአላህ Subhanahu Wa Ta'ala ምንንም ማንንም ላታጋሩ። ይሄ ላሚለው ነህያ ነው ናፊያናት شيئا የሚለው ነኪራ ነው ومن انكر النكرات ነው بعد النفي ሲወድቅ ደግሞ عموሙ ይጨምራል። العاشرة الآيات المحكمات في سورة الإسراء إننا امتتوال أهون محكمات مالت يالتنسقوا يهونوا وفيها 18 مسألة مركب كهونا رقم تمييز قدي مفرد هنا ومنصوب نومي هنا فيها 18 مسألة عدد قدي مؤنث كهونا مجمّر أو كمركب مجمّر أو لاي أتا أيقبا مؤنث كهونا منامن يالن قدي بلنا المهم 8
10 مسألة 18 فائدة اللوات سورة الإسراء لا يتذكرون آيات وجه وقضاء من دنه من الآية وسجمر قضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسان 18 ነው ሲቆጠር የሚሆነው بدأها الله بقوله لا تجعل مع الله إلها آخر فتقعد مذموما مخذولا يا الله ጋር ሌላ አምላክ አታርግ ይሄንን ካረክ የተወቀስክና የተናነስክ ሆነ ተቀመጣለህና እንግዲህ ከሱሙን وقضى ربك للسيل የሚያቆመው አያ ነው በዛ ጀምሮ وختمها بقوله ولا تجعل مع الله إلها آخر فتلقى في جهنم ملوما مدحورا አሁንም ጌታ አላህ ጋር ኢላሃን አኸር አታርግ جهنم ትወረወራለህና የተወቀስክና የተናነስክ የተባረርክ ሆነ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ በዛኛው አንቀጽ ጀምሮ በዚህኛው አንቀጽ ጨረሰ እነዚህ 18 حكمن وين فائدان ያዘሉ አያቶች እንግዲህ ሙህከማት የሆኑ እነሱንም ከዚህ ባብ እንጠቀማለን ونبهنا الله سبحانه على عظم شأن هذه المسائل بقوله الله سبحانه وتعالى አሁን የተባሉት مسائሎች ደግሞ فوائዶቹ ሻናቸው ሐላቸው በጣም የተከበረ የላቀ በመሆኑ ላይ አላህ አነቃቃን ምን በማለቱ ذلك مما أوحى إليك ربك من الحكمة አሁን የተባለው መዝኩር በአጠቃላይ ያንተ ጌታ ወደ አንተ ካወረዳቸው ጠበቦች ነው በማለት ሻናቸው عظيم መሆኑን በዛ አባባል አላህ Subhanahu Wa Ta'ala ተንቢህ አረገ الحادية عشرة آية سورة النساء التي تسمى آية الحقوق العشرة 10 بدأها الله تعالى بقوله واعبدوا الله ولا تشركوا به شيئا الصانم كذا آيات تتقمنا واعبدوا الله ولا تشركوا به شيئا قدي من الأول إلى العاشر شرح فتح المجيد لما نعلم لنا لا شباب يزيه فتح المجيد شرح للغنيمان ساتشون قدي كان ديسكاستر قطروات والكتاب مبسط يسير وليس عسيرا استفادة مادرة 12 التنبيه على وصية رسول الله صلى الله عليه وسلم عند موته دي نبياتين صلى الله عليه وسلم وصية يصافوت يلاچوم بلنا بكتاب الله وبسنته صلى الله عليه وسلم وصية بلوال بس مراي تنبيه اللبت 13 معرفة حق الله علينا 13ኛው ደግሞ حق الله على العباد يا معاذ بن جبل حديث الزهباب لا يسلاسلف ነው ስለዚህ ان نعبده ولا نشرك به شيئا يا الله سبحانه وتعالى በባሮቹ ላይ ያለው ሐቅ ይሄ ነው እዛ አለፈው ባብ ላይ ተጠቅመናል 14 معرفة حق العباد عليه إذا أدوا حقه ألا يعذب من لا يشرك به شيئا يهنم تفسير ብዙ طوائفዎች እንግዲህ ዘለት فيه اقدامهم አሳልፈና اهل السنه والجماعه የሚሉት ምንድነው እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ከወዕዱ ጭማሬ በወዕዱ ነው ወዕዱን አይخلፍም ብለው የሚፈስሩ አሉ ከዚህ የጨመረ ይፈስራሉ اهل السنه والجماعه ብለን الله سبحانه وتعالى تفضلا وتكرما وانعاما براس ላይ ያወጀበው ሐቅ ለባሮቹ አለ ሰዎች በሙቃየሳ በሱ ላይ ያስወጅበውበት ሳይሆን ይሄን ኢልዛም ማድረግ የሚችል የለም አላህን ራሱ በሱ ላይ ዋጅብ ያደረገው ሐቅ አለ وهو الا يعذب من لا يشرك به شيئا ይሄንንም ተጠቅመናል ካለፈው ባብ 15 أن هذه المسألة لا يعرفها أكثر الصحابة እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለየት አድርገው ለሙዓዝ ስለተናገሩ ይሄ አሁን የተዘከረውን መስአላ ብዙሃኖቹ አላወቁትም لا يعرفها أكثر الصحابة لأن النبي صلى الله عليه وسلم أمر معاذا أن يكتمها عن الناس مخافة أن يتكلوا على سعة رحمة الله ويتركوا العمل فلم يخبر بها إلا عند موته تأثما فلذلك لم يعرفها أكثر الصحابة في حياة معاذ
ስለዚህ ሙዓዝ በህይወት እስካሉ ድረስ ብዙሃኖቹ ስላልተነገራቸው ተውሂድን እኮ ያውቃሉ ይተገብራሉ ተውሂድን አውቀው አይተገብሩም ማለት አይደለም ግን ይሄን አሁን የተባለውን ያንን ብዙዎቹ አላወቁም بعد قريب موته ተናገሩ ሙዓዝ ረዲየላሁ ዐንሁ ከዛ በኋላ ያሉ እንግዲህ ሰምተው አውቀዋል ማለት ነው السادسة عشرة جواز كتمان العلم للمصلحة تنانت اشتكاكلنا وليس على إطلاقه بلنا علما مدبك مبقاتون كالفوا باب ان الردال بايون انجدي على من دنا دلن بلنا ليس على إطلاق إنما عن قوم دون قوم أو في وقت دون وقت مقيد ነው እንግዲህ كلموا الناس على قدر عقولهم ተብሏል ለሰዎች እንግዲህ مستويات الناس ማወቅ ያስፈልጋል አንዳንድ ሰው አንድ መስአላ ስትነግረው በመጠቀም ፈንታ ምን ይፈጥርበታል ይረበሻል ይፈተናል ለእንደዛ አይነት ሰው የማይነገር ዒልም አለ አንዳንድ ጊዜ ደግሞ ወቅቱ አይደለ حتى العمل يا شباب ነብያችን صلى الله عليه وسلم لولا أن قومك حديث عهد بكفر لهدمت الكعبة ولا بنيتها على أساس إبراهيم سرا مسرات يفلقوا ነብያችን صلى الله عليه وسلم كعبان نجه إبراهيم بمسرته مسرت لا يجنبوا نبراو إيه من كلكلاج نعم ሰዎች በኩፍር አዲስ ስለሆኑ ይሄንን ባረግ ኢንካር ያደርጉና ወደ ሌላ ነገር ይገባሉ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይንስ ስለዚህ ሙራዓት المفاسد والمصالح ሸሪዓችን ያዛል እና ለመስላሃ ለተወሰነ ጊዜ ወይ ከተወሰኑ ሰዎች ዒልምን ክትማን ማድረግ ወይም ከተም ማድረግ እንደሚቻል ካለፈው ባብ ተጠቅመናል السابعة عشرة استحباب بشارة المسلم بما يسره وهذه من أحسن الفوائد إلى صاحب القول المفيد القول المفيد ما أنه بلنا شباب إيه كتابك كتاب التوحيد بزو شروحات وتشالو تبلنا أشهرها هذا أشهر شروح كتاب التوحيد فتح المجرن وأكثرها فائدة قدم من لو كتابنا شباب إيه المسائل وتشين بتلي بإمعان يفسرها لهلام بزو فوائد زوائد أمتته والقول المفيد كاسمه نلالن كتاب كاسمه البخاري انجدي مسدد كاسمه يلال مسدد مالت قط على مالت ነው እንደዚህ እና مسدد ابن مسرهد የሚባል ሼክ አላቸው ቡኻሪ ሆነ ቦታ ላይ ሙላሐዛ አርጉ ብያለሁ ተውሲቅና ተዝኪያ ሲያደርጓቸው ምን አሉ مسدد كاسمه ስለዚህ አሁንም القول المفيد ምንድን ይያልን ነው كاسمه እንግዲህ መክተባ لا تخلو منه مكتباتكم የቻለ ሰው ማለት ነው ያልቻለ لا يكلف الله نفسا በዚህ በመንመናችሁም እኮ አለ እዚህ ኪሳችን ይዘን ምን ዞረው እኮ ኩቱብ عدد የለው لكن من المستفيد طيب እና من احسن من ይላሉ ያልኩ ነው ስለዚህ መስአለ من احسن الفوائد بشاره ሙስሊሞችን የሚያስደስት ነገር ካለ ማስደሰት ትልቅ ስራ ነው ተብሏል ادخال السرور في قلب المؤمن ትልቅ ስራ ነው بعكس ما نفهمه نحن እንግዲህ ነገሩት ለሙዓዝ ሙዓዝ ሲነግሩት ደስ አለውና እሱ ደስ ያለው ለሌሎችም መድረስ ስላለበት አፈላው በሽሩ الناس ላስደስት የምስራች ልበላቸው ወይ ሲሉ ሌላ ማኔ ስላለ አስደቀውታል እኮ ለሌላ ማኔ ነው የከለከሉት እንጂ አስለል ቢሻራን ምን አርገዋል ይያልን ነው አልከለከሉ الثامنة عشرة الخوف من الاتكال على سعة رحمة الله እንግዲህ لا تبشرهم فيتكلوا على سعة رحمة الله اتكال የሚያረግ ሰው ምን ያረጋል ስራ ይሰራል አላህ እንግዲህ ብዙ ሰዎች አሁን እንደዚህ ነው የሚሉት ወንጀል ይሰራሉ ስትጠይቀው غفور رحيم ነው ይላል አንዳንዶቹ ደግሞ ይባሰባቸው አቡ ፋጢማ አሉ ይላል አቡ ፋጢማ የሚሉት ማን ነው ያጀባ ነብያችንን እኮ ነው ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኛ ምናቀው አቡል ቃሲም ናቸው ፋጢማ የምትባልም ልጅ አላቸው ወይ ሱግራ በናቲ በሳቸው አልተከን አቡ ፋጢማ ይሸፍዑልኛል ማለት ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም نعم له الشفاعة ብዙ ሸፋዓዎች አሏቸው ግን ለማን እንደሚሸፍዑ አቡ ሁረይራ ጠይቀዋቸው ተናግረዋል ከዚህ መስአላ ካንተ በፊት አንድ ሰው አይጠይቀኝም በየገምቼ ነበር በዕልም ላይ በጣም ስሳሳ ስጓጓ ስላየው እንዳልኩትም ሌላ ሰው ሳይጠይቀኝ አንተ ጠየቀኝ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የኔ በኔ ሸፋዓ አሐቆቹ እነማን ናቸው ብለው የተናገሩት አህለ ተውሂድ ናቸው
ሽራክ ያለው ሰው አቡ ፋጢናም ቢመጣ አይጠቅመውም حتى ربه سبحانه وتعالى المرهم እኮ ያለ ነው አላህ አልምረም ካለ ከዛ በኋላ ማን ጣልቃም ይገባል ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء طيب ስለዚህ الخوف مفراتن ተጠቅመናል من الاتكال ማለት ከመመካት على ساعه رحمه الله بالله رحمه صفات ብቻ ስራ ሰበብ ሳታደርስ በዛ ላይ وكذلك بالعكس اليأس من رحمة الله كذلك تلك وانجل ይሄኛው እና የእስም ማድረግ የለበት اتكال አርገህም መሄድ خوف ማድረግን ካለፈው ባብ التاسعة عشرة قول المسؤول عما لا يعلم الله ورسوله أعلم انت عدب ነው ብሏል እንግዲህ ረሱሉሁ የሚታጠፉት ምን ላይ ነው የማይታጠፉት ምን ላይ ነው እሱንም ተፍሲል አሳልፈናል ካለ العشرون جواز تخصيص بعض الناس بالعلم دون بعض ከዚህ ካለፈው ባብ የምንጠቀመው በተለይ ከሙዓድ ሐዲስ የተወሰኑ ሰዎችን በዕልም መለየት እንደሚቻል ከተወሰኑ ሰዎች እንግዲህ ይሄንን ተርጀማ አድርገው በሙዓድ ሐዲስ استدلال አድርገዋል ብለናል يراجع الصحيح الامام البخاري في كتاب العلم باب من خص بالعلم ناسا دون ناس او قوما دون قوم بلو بز حديث ስለዚህ على قدر مستوياتهم ነው ሰዎች መነገር ያለበት يعني العلم الزائد على القدر المحتاج اليه في اقامه الدين እንግዲህ علم ضروري ካልሆነ የተወሰኑ ሰዎች ይነገራቸዋል ከተወሰኑ ሰዎች ይደበቃል والا لم يجوز على ذا علم እንግዲህ ما يقوم به الدين كونه ضروريات كونه اركان الايمان اركان الاسلام فرائض الصلاه من يا كونه አይቻልም አሉ بدليل وعيد الله الشديد على كتمان العلم في قوله እንግዲህ ደሊላችን አይበቃም ምንለው አላህ Subhanahu Wa Ta'ala የበረታ የሆነ ዛቻ ስለዛተ ዒልምን በመደበቅ ላይ ምን በማለቱ ان الذين يكتمون ما انزلنا من البينات والهدى الى እነዛ የሚደብቁ እኛ ያወረድነው ከተብራሩ አንቀጾቻችንና ከመመሪያ ከቅናቻችን من بعد ما بيناه للناس لسوج كابرارانو بኋላ في الكتاب በመጽሐፋችን ቁርአን ላይ اولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون እነዚህ አላህ የረገማቸውና አላህ የሚረግማቸው ረጋሚዎች የሚረግሟቸው ናቸው ብሎ አላህ ወዒድ ሸዲድ ስለተናገረ محتاج اليه የሆነ علم ከሆነ መደበቁ አይቻልም ከዛ በኋላ استثناء ሲያወጣ الا الذين تابوا واصلحوا وبينوا ተብተው አስተካክለው ያንን kitman ያረጉትን ነገር ያብራሩ ሲቀሩ فاولئك اتوب عليهم وانا التواب الرحيم لا وقوله እንደ በማለቱ واذا اخذ الله ميثاق الذين اوتوا الكتاب لا تبيننه للناس ولا تكتمونه وقول النبي صلى الله عليه وسلم ليبلغ الشاهد منكم الغائب بلو ነብያችንም صلى الله عليه وسلم امر አርገዋል እኔ ጋር ተሳትፎ የኔን የሰማ ላልሰማ እዚህ ሐልቃ ለለ ያሰማ ብለዋል እንግዲህ علم زائد على القدر المحتاج كهنا تخصص به قوما دون قوم لهم ضروريات የሆነ علم كهنا ይሄንን ለሁሉም መንገር ግድላል ላንዱ ደብቀህ ላንዱ መንገር አትችልም على كل الاحوال باختصار تخصيص بعض الناس بالعلم دون بعض ማለት እንግዲህ ሙቀየር ነው ሙጥለቅ አይደለም ነው ምንለው ቀደም እንዳል الحادية والعشرون تواضعه صلى الله عليه وسلم لركوب الحمار مع الإرداف عليه እንግዲህ ነብያችን صلى الله عليه وسلم أشرف الخلق ናቸው وأشد الناس تواضعا ይሄ ደግሞ የሚጨምራቸው እንግዲህ عز ነው የነብያችን صلى الله عليه وسلم ተዋضعን እንጠቀማለን ካለፈው ባብና ካለፈው ሐዲስ ለምን ከተባለ አህያ ስለጋለቡ እንግዲህ بخلاف ما يفعله المتكبرون አሳልፈና እነሱ እንግዲህ አህያ አይጋለቡም አህያም ከጋለቡ لا يردفون عليه غيره ሌላ አያፈናጥጡ ራሱን ችሎ ማንጋድ ስለዚህ እንግዲህ አህያ መጋለባቸው ብሎም ሌላ ሰው አብረው ማፈናጠጣቸው በተዋضعቸው ላይ ይመራል ይሄን ተጠቀማለ الثانية والعشرون
جواز الإرداف على الدابة إرداف مالت انجدي ياردف مصدرنا مافناتت اندميتشال كالفو باب تتكمنال شرط اسكمتنال بشرط الله يشك على الدابة بدابة انجدي ما يسجرات بتام ما يكبدات كهونه إذا كانت تطيق ذلك إتشالال وإلا لم يجوز. 23 فضيلة معاذ بن جبل كالفو باب من تتكمنال يا معاذ بن جبل درجة لأنه صلى الله عليه وسلم خصه بعلم لم يقدره لغيره صاحب القول المفيد هلنا ملود وكذلك أردفه إرداف النبي صلى الله عليه وسلم كهالاتشو ما سقالبهم فضلال سلزي ساتشوغون يذكروت مجمرا يذكرنون فضلون النرد. 24 عظم شأن هذه المسألة الزوجات هذا لأنه خص بها معاذ دون سائر الصحابة كني تبالتشون مسألة ليتوا لما نقروا لنا لمعاذ نقروا سلزي مسألة كبد عليك لاك عليك مهونان إن الردالن بلو ያንን የመጀመሪያውን እንግዲህ ባብ በዚህ ጨረሱ ወደ ሌላ ባብ ደግሞ ሊያስተላልፉ باب فضل التوحيد وما يكفر من الذنوب قالوا እንግዲህ توحيد اوجب الواجبات توحيد ነው ብለናል فضل التوحيد መነገሩ توحيد واجب على مهنون አያሲዝም ይላሉ አሁንም صاحب القول المفيد مثال صلاة الجماعة يامطالو طيب እንግዲህ اوجب الواجبات ነው توحيد طيب فضل الترفات معناتنا التوحيد ምንድነው ትሩፋቱ ደረጃው وما يكفر من الذنوب بسبب تحقيق التوحيد ደግሞ ከወንጀሎች በሱ ሰበብ እንግዲህ የሚታበስ ስለመሆኑ ማን احل ላይ እንደምናያት موصولا ማድርገው ያርቧታል መስደሪያ ማድርገው ያርቧታል መስደሪያው መሆኗ አዝሃር ነው ይላል እንግዲህ መስደሪያ ከሆነ حرف ነው የምትባለው ሲላ ብቻ ነው የሚያስፈልጋት عائد አያስፈልጋት بمعنى الذي كونه موصول اسمي تبالالي لابد من صلة وعائد ስለዚህ አሁን صلة يكفر የሚለው ውስጥ ፋዒል አለ فعلنا فاعل صلة ይባላል عائد فضل ስለሆነ ተጥሎ ነው وما يكفره نبر فضل ሲሆን عائد ይጣላል ብዙ ጊዜ طيب في قرة العيون والمراد بالتوحيد توحيد العبادة እንግዲህ كتابه ይሄ በምን ዙሪያ ነው የተጻፈው ብለናል መጥላዕ الكتاب ላይ ብለናል የሚያጠነጥነው في توحيد العبودية عبادة لا إلهية لا طيب ስለዚህ ላይ توحيد በማለት የተፈለገው توحيد العبادة ነው توحيد العبادة ሲያርፉልን وهو إفراد الله تعالى بأنواع العبادة الباطنة والظاهرة عبادة مالت توحيد العبادة مالت الله منتل باملكو عينتوش باتقالاي باطنة مهونش ظاهرة كالدعاء والذبح والنذر ونحوه كما قال تعالى فادعوا الله مخلصين له الدين ولو كره الكافرون الله سبحانه وتعالى تجازوا دينن لسو ጥሪት ያረጋችሁ ስትሆኑ ይሄን ድርጊት ካፊሮች ካዳያኖች ቢጣሉ እንኳን وقال تعالى فادعوه مخلصين له الدين أو معنى الآية الأولى عندنا الله سبحانه وتعالى تجازوا دين لسو تريد يارجاتشو ستوان مخلصين ملو ادعوه كملو كواو حل الدين لله بيتشا تريد يارجاتشو ستوان ስለዚህ بفضل التوحيد مالت فضل توحيد العبادة تفلقوا توحيد بمالت እንግዲህ انواع التوحيد የሚበስጡት አነስ የሚያደርጉት ለሁለት ከፍለውታል ብለናል ذكرنا منهم ما استطعنا ذكره ለሶስት ነው غالبا የሚከፈለው ብለናል ትናንተም ركن العبادة من እንደሆነ ስንል የዙ 50 ذكرنا قال المصنف رحمه الله تعالى باب بيان فضل التوحيد وما يكفر من الذنوب شارح من يلالو باب خبر مبتدأ محذوف تقديره هذا يدي باب مرفوع ነው يترفع على أنه خبر مبتدأ محذوف نوال هذا اسم الإشارة مبتدأ يبالال من المبنيات نو
في محل الرفع مبتدا مبني على السكون لنلو باب خبر. طيب قلت إلى الشارح ويجوز أن يكون مبتدا خبره محذوف تقديره هذا باب فضل التوحيد مبتدا አርገን خبرون ተጥሎ ነው ብለን هذا ምን ልንቀድር እንግዲህ اسم الاشارهውን ብቻ በመቀደር ተብቃቁ ሌላ ቦታ የሚቀድሩት ግን ለهذا እንግዲህ خبر ይቀድሩና ይሄን ጁምላና ሙብተዳና خبሩን ለማን ያረጋሉ ለባቡ خبر ያረጋሉ ይሄኛው ሰውዬ እኛ ነው ስቃሚለው هذاን ብቻ ቀደር ما ያለችው አሉ وما يكفر سنل ያለችው ما يجوز أن تكون موصولة እንግዲህ موصولة ከተባለ موصول اسمي ማለታቸው ነው والعائد محذوف عائد قدم እንዳልነው እንግዲህ ضمير ነበር እሱ ተጥሎ أي وبيان الذي يكفره من الذنوب وهذا من فضل التوحيد أيضا እንግዲህ توحيدን تحقيق ያረገ በተውሂዱ ሰበብ አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ወንጀሉን ያብስለታል ይሰርዝለታል ስለዚህ وبيان الذي يكفره من الذنوب باب فضل التوحيد وبيانه ብሎ حركዋል እንግዲህ በያኑ ካል የሚቀደር ነገር ያስፈልገዋል ያ እንዳያስፈልግ وبيان الذي ብንል እንግዲህ فضل ባለው بمضاف اليه من يሆናል يتعطفال وبيان الذي يكفره من الذنوب ويجوز أن تكون مصدرية مع مصدرية لتهون ይበቃል እንግዲህ مصدرية ስትሆን موصولة ትባላለች لكن موصولة ምንድነው የምትባለው ይያልን موصول حرف فرق موصول اسمي እንግዲህ መሐል ያስፈልገዋል موصول حرفي ምንም አያስፈልገው ما بعدን ወደ መስደር ያዞርና ما بعد ላይ ነው ኢዕራብ የሚሆነው እንጂ እሱ حرف እንግዲህ ምንድነው ብለናል መሐል የለው ምንም ነገር የለውም على كل الاحوال مصدريه ልትሆን ትችላለች እንደዛ ከሆነ አይ وتكفير الذنوب ما እንግዲህ مصدريه ከሆነ يكفر ያለው የፊዕልና ፋዒሉ ለሷሲላ ይሆንና በመስደር ታዞረዋለች باب فضل التوحيد وتكفيره الذنوب فضل باለው እንግዲህ ለናዓጥፈውን وهذا الثاني اظهر مصدريه መሆኗ ያኛውም ظاهر ቢሆን ይሄ اظهر افعل التفضيل ስለሆነ በጣም اوضحنا اظهر በጣም ግልጽ የሆነ የሚሆነው በማዕና በኩል ማን مصدريه ማድረጋችን ነው አሉ قال المصنف رحمه الله تعالى وقول الله تعالى الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون دي من في قصة معنى التي تنقص شباب إبراهيم عليه السلام وكيف أخاف ما أشركتم ولا تخافون أنكم أشركتم بالله ما لم ينزل به عليكم سلطانا فأي الفريقين أحق بالأمن إن كنتم تعلمون كذبوها الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون سلازي الذين نزع آمنوا يأمنوا እንግዲህ ማመን ግድ በሚለው ነገር በአጠቃላይ ያመኑ ሙእመን ቢህን እንግዲህ አላመጣው ለኢፋደት العموم ولم يلبسوا إيمانهم بظلم እሚያናቸውን በዙልም ያላቀላቀሉ ولم يلبسوا ማለት ولم يخلطوا أولئك እንደ አይነቶቹ ሰዎች لهم الأمن ለነሱ الأمان والسلامة አላቸው وهم مهتدون የተመሩ ማለትም እነሱ ናቸው في الدنيا والآخرة ስለዚህ እንግዲህ ይሄ ظلم የሚባለው እንግዲህ ብዙ አይነት ዙልሞች አሉ الصحابة عندما نزلت هذه الآية كما سيشرح لنا تنش مشقة أقاطمات قال ابن جرير المفسر المعروف حدثني المثنى وساق بسنده عن الربيع بن أنس قال الإيمان الإخلاص لله وحده الربيع بن أنس يتسنى تابعي إيمانا بمن فسره لا الله بتشانا بتشا تريت ما رجنا ومعنياون من نجر عبادان بلو بذ فسر إسناده ضعيف
في الإسناد المثنى وهو الآملي ولا يعلم له ترجمة وانظر الطبرية الطبري እንግዲህ 13472ኛ አثር እሱ ላይ ማየት ትችላለህ ብለው ኢሓላ ያረጉ ነው ወደዛ ያለው ሰው ያየ وقال ابن كثير في الآية في تفسير هذه الآية العماد ابن كثير من قالوا أي هؤلاء الذين أخلصوا العبادة لله وحده عبادان أملكوا لله بچا تريت يارغوا مؤمنوች ولم يشركوا به شيئا بالله منንም ማንንም ያላጋሩ هم الآمنون يوم القيامة يوم القيامة እንግዲህ ከሚፈሩት ሁሉ ነገር ሰላም አሚን የሚሆኑት እነሱ ናቸው المهتدون في الدنيا والآخرة በዱንያም ወደ ትክክለኛው መንገድ የተመሩ በአኺራም እንግዲህ ወደዛ ወደ ተዘጋጀላቸው ጀነት የሚመሩት እነሱ ናቸው ነብያችን እኮ ሰለላሁ ዐለይሂ ወሰለም في حديث آخر من ብለዋል أهل الجنة ሲናገሩ أهل الجنة ጀነት የተዘጋጀላቸውን ቤት በማወቅ ዱንያ ላይ ያለውን ቤታቸውን ከሚያውቁ የበለጠ ያውቃሉ ይላል መሪያ ያስፈልግ عرفها لهم ملالكو في سورة القتال يا شباب عرفها لهم ስለዚህ አሁን እንግዲህ አንዳንድ ጊዜ የዱንያው ቤት እኮ ሊጠፋ ይችላል የሚጠፋው ሰው አለ ግር ይለዋል ይመሳሰልበታል እዛ ግን አይመሳሰል አህዳ ነው አሉ አህሉል ጀና እዛ የተዘጋጀላቸውን ጉረፍ ሹቃቅ አላህ ያዘጋጀላቸውን እዚህ ዱንያ ላይ ከኖሩበት የበለጠ ያውቁታል ስለዚህ ወው ሙህተዱን ያለውም እዛው ያም እዚህ ውስጥ ይገባል አላህ من اهل الجنه الله ያርጋ ስለዚህ የወረደን ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቁርአን ላይ እንደወረደ ማመን አቅል ማሰራት የሚባለው ነገር እዛ ላይ አይሰራ አቅል የሚሰራበት ሌላ ቦታ አለ ይሄ ገይብያቶች ላይ ይሄ ቦታ የለው ያለው ድርሻው ምንድነው ተስሊም አድርጎ ማመን ብቻ ምክንያቱም ገይብ ተብሏል ገይብ ያየው ነገር ቢሆን በአቅልህ ተፈክርና ሙቃያሳ ታደርጋለህ ያላየው ነገር ነው እየተነገረ ያለው ወህይ እየወረደ በወህይ ተነገረ ሰማዕን ወጣዓተን ብለ ተስሊም ማድረግ طيب وقال ابن زيد وابن إسحاق هذا من الله يا هنا لا يسلفنا عنك كالله زندار على فصل القضاء بين إبراهيم وقومه نوزا እንግዲህ ቅድም አያውን እንደቀራ ነው አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ውሳኔን ሲበይን ዛላ እንግዲህ ከኢብራሂም ሁሉም ሰው እንደዛው ነው ያመኑ አካሎች አምንና እህትዳ አላቸው ያላመኑት ደግሞ بخلاف ذلك አላቸው طيب جاء نحو ذلك عند الطبري بلو هنم 13477ኛ አثر ማየት ትችላለህ ብለው ተቋም አድርገዋል وعن ابن مسعود رضي الله عنه لما نزلت هذه الآية قالوا فأينا لم يظلم نفسه ቻንቀስ የወረደች ጊዜ ሱሐቦች ምን አሉ ከኛ መካከል ነፍሱን ያልበደለማ ማናለ ዙልምን እንግዲህ በምን ተረርተው ነው قال عليه السلام ይቀራነው ان الشرك لظلم عظيم የሚለውን አምጥተው እናንተ የምትሉት አይደለም ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፈሰሩላቸው وساقه البخاري بسنده ይሄን አሁን ያሳለፍነው الامام البخاري بسنده አምጥተውታል في قصة إبراهيم عليه السلام من أحاديث الأنبياء إلى بدي أحاديث الأنبياء كتاب أحاديث الأنبياء راسوني جلال في أحاديث الأنبياء وفي قصة إبراهيم صحيح البخاري المعين من على حين ساقه فقال حدثنا عمر بن حفص قال حدثنا أبي حفص قال حدثنا الأعمش قال حدثني إبراهيم بن يزيد النخعي عن علقمة ابن قيس النخعي أيضا عن عبد الله هو ابن مسعود قدموا لا ينقدي قال ابن مسعود وعن ابن مسعود የሚባለው تعليق ነው የሚባለው ያሁኑ ደግሞ تعليقን ምን አረጋው وصله ስለዚህ الحافظ ابن حجر تغليق التعليق የሚባል كتاب አላቸው ብለናል تغليق التعليق ليس تعليق التعليق አንዳንዶች ሁሉንም በአይን የሚቅ
تعليقን መዝጋት ማለት ነው ሰነዱን አምጥቶ ተግሊቁ ተዕሊቅ ማለት ሙዓለቃት البخاري ምን አርገውታል ተግሊቅ አርገው መውሱል የሆነበትን አምጥተው የጻፉት ኪታብ አለ ወለኪታብ በሐዲስ اشتغال ለሚያደርግ ሙፊር ነው ايضا يستفاد منه አሁን እንግዲህ ሰነዱን አምጥተው من البخاري الى ابن مسعود عبد الله بن مسعود رضي الله عنه قال لما نزلت الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم مثلوا أنكس يوردش جزء قلنا يا رسول الله أينا لا يظلم نفسه كدن يعوست نفس ما يبدل ما معنا بلو انقدي نبياتنا صلى الله عليه وسلم تأيقنا وفي بعض الروايات شكت على أصحاب رسول الله صلى الله عليه وسلم أسجرت شاتشب قال نبياتنا صلى الله عليه وسلم من قالوا ليس كما تقولون لم يلبسوا إيمانهم بظلم مالت بشركنا قالوا إن أنت لما تقولوا تنقلي الناس بسائر المعاصي ومنامن يهي ظلما أعم هنون معنى تررتونه يستجرت شاتشب ودفيت مزيد إضاحة له نبياتنا صلى الله عليه وسلم إن أنت ترداتشه سايهون لم يلبسوا إيمانهم بظلم مالت بشرك مالتنا إيماناتهم بشرك على قالوا مالتنا لزام من قدي دليل شاهد سامة الله أولم تسمعوا إلى قول لقمان لابنه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم قدي هنن آية الأنعام بآية لقمان من أرقوا نبياتنا صلى الله عليه وسلم فسروا سلزي القرآن بقرآن يمجمر يا تفسيرنا بلنا القرآن አንዳንድ ቦታ ላይ እንግዲህ ያልተፈሰረው ያልተብራራው ሌላ ቦታ ምን ሆኖ እናገኘዋለን እንግዲህ ቂሳዎች እኮ ብዙ ጊዜ ይደጋገማሉ የኑህም ሆነ የሁድም ሆነ የሷሊህ ሌላ አንዳንድ ሱራዎች ላይ ትንሽ ብቻ ቀንጨብ አድርጎ ያመ ሌላ ሱራ ላይ ስትቀራው ምን ያረጋል ዝርዝር ሰፋ ቁርአን እንግዲህ احسن ما فسر القرآن بالقرآن ከዛ በኋላ ተፍሲር القرآن በምን አለ ብለና بالسنة ከዛ الى اخر ما ذكره اصحاب هذا الشأن ስለዚህ በዚህ የአንዓም ሱራ አያ በአያቲ لقمان نبياتنا صلى الله عليه وسلم فسروا الله هذا الحديث في الصحيح والمستدرك وغيرهما قدي صحيح البخاري على الصحيح اطلاق كتدرج صحيح الإمام البخاري مستدرك الحاكم منه كالناس مج علالو بخاري لا ينقدي 32 حديثنا إلى مسلم متوهيرات عليه إلى من حديث ابن مسعود رضي الله عنه متفق عليه وانا حديثنا على تأتون ولأحمد بنحوه عن عبد الله بنحو هذا اللفظ صحيح إنه مستدرك بالله وأمسايا قال لما نزلت الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم شك ذلك على أصحاب رسول الله صلى الله عليه وسلم أشجرات مالتنا شك أشجرات نبياتنا صلى الله عليه وسلم بل حديث قديم منالو من ولي من أمر أمتي شيئا فشك عليهم فاشكك عليه هذا ومن ولي شيئا من أمر أمتي فرفق بهم فارفق به أو كما قال النبي صلى الله عليه وسلم قديه هنا إمارة ولاية نروت تحته كالو برعية والشلاي بأمة والشلاي ياسكنك ياسكجر الله أنت ما اسكجر والسنة الجزاء من جنس العمل سلوانا سلزه انقدي في غير تميع تيسير ياسفلق تشديد ياسفلق طيب ያዘነ ደግሞ ለኡመቶች አንተ መዘንለት ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሻሂዳችን እንግዲህ ሸቀ ማለት አስቸገራቸው ከበዳቸው فقالوا يا رسول الله فأينا لا يظلم نفسه بلو متوا طيقوا قال إنه ليس الذي تعنون እናንተ የሻችሁት እናንተ የፈሰራችሁት ተፍሲል አይደለም በዛ አያ የተፈለገው ألم تسمعوا ما قال العبد الصالح قدم يالنونه لقمان الحكيم يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم إنما هو الشرك شركنا وبلو نبياتنا صلى الله عليه وسلم فالسروار اسناده صحيح رواه أحمد في المسند عندنا مجلد 78 ገጽ ላይ في مسند الإمام أحمد ይገኛል ስለዚህ እንግዲህ ባቡን ظلم دون ظلم ብለውም እኮ ይተረጅማሉ الإمام البخاري ሽርክ ዱና ሽርክ አለ እንደሚባለው ሁሉ ظلم ምን ይሆናል
دون الظلم ስለዚህ እዛ አያ ላይ የተፈለገው ظلم በማለት الظلم الأكبر شرك نوال وعن عمر أنه فسره بالذنب እንግዲህ بظلم ማለት ኢማናቸውን በወንጀል ያላቀላቀሉ ظلምን በምን ፈሰሩ ዑመር بالذنب ለዚህ ብዙ ጊዜ ብለናል ያሸበብ ብዙ ጊዜ የሚባለውን የሚያስታውስ ሰው ብዙ ሸርህ ያስፈልገው ኢማን ሲባል الإيمان المطلق على مطلق الإيمان على እንግዲህ مطلق الشيء እና الشيء المطلق እንለይ ብያለሁ እዛ ያንን ቀራንበት ላይ ዳይ منهج النبوة ይመስለኛል ሸርሑ ያል እንግዲህ الشيء المطلق ማለት الشيء الكامل والتام ማለት ነው ይሄ الإيمان المطلق ያለው ሰው له الأمن المطلق مطلق الإيمان ያለው ሰው له مطلق الأمن ግልጽ ነው ግልጽ አይደለም ያሸው ስለዚህ الإيمان المطلق مالت الإيمان الكامل مالتنا إيمانه كامل هنا كمعاصي كمنامن أميكلكله كهنا معصية يالسرع كهنا لك الأمن المطلق إسهات ميبال نجر أسقبا عذاب ميبال نجر أنت زند منايونم أي كرب إيمانه كالكالو قدل لي على كهنا إيمانه ناقصنا أمنه من هنا ناقص هنا طيب ስለዚህ እሳቸው አሁን ዑመር ወለም يلبسوا إيمانهم بظلم قالوا بالإيمان المطلق يفسሩት ነው بالإيمان المطلق ከተፈሰረ ማዕሲያ ያላቀላቀሉ ከተባለ አምናቸው ምን ይሆናል ይያልን ነው طيب كذلك الإيمان الأمن التام ይሆናል فيكون المعنى بعمر فساسر معناه من يهلان قالوا الأمن من كل عذاب እንግዲህ ኢማናቸውን በማዕሲያ በወንጀል ካላቀላቀሉ ኢማኑ ምን ሆነ ይያልን ነው ታም ከሆነ ማንኛውም የቅጣት አይነት አያጋጥምህ ኢማኑ ግን ከሽርክ የጠራ ከሆነ እንግዲህ ሽርኩ الظلم الأكبر ነው ይያልን ነው ሌላ ሰውየው ሙእሚን ነው ከቢራ ይሰራ يأمن من الخلود في النار ሳት አይዘወትር قل لا يأمن من دخول النار الساعات كمقبات أمن يلو تحت المشيئة نوبلنا لك وعقيدة أهل السنة والجماعة كبيرة يسرى يموت سايتوبت من دون نوبلنا أمره إلى ربه سبحانه وتعالى طيب فيكون المعنى الأمن من كل عذاب طيب اسنادوا يا عمرين تفسير نجي ضعفنا إلى المسألة تعالى وقال الحسن والكلبي الحسن البصري إنك كلبي تسني سوية دقمو من قالوا أولئك لهم الأمن في الآخرة يدعى الأمن في الآخرة كم يفرط كادقاو هلو أمن الله تشو وهم مهتدون في الدنيا بدنيا على الصراط المستقيم تكنت وينبروا النصنا تشو مالتنا وقالوا إن تفسير انجلي لم يرتضيه كثير من المحققين الآيات تتكلم في سياق الآخرة سلزها الأمن والاهتداء كلاهما في الآخرانات يلالو إنهم يفسروا سوج علو انظرنا هو نحو هذا التفسير عند الطبري آية 8 أنقص من سورة الأنعام وتفسير ابن كثير 252 عند هذه الآية أيضا دي هي مسألة تفسير زج 8 أنقص تفسير لاي بتفسير الإمامين الشهيرين ابن جرير وكذلك العماد ابن كثير لايم يهن مسألة تفسير قال شيخ الإسلام والذي شق عليهم الصحابة لا ينقري أستقراتهم نقر من دنه وكتب على أنهم ظنوا أن الظلم المشروط عدمه هو ظلم العبد نفسه بدي بمعصيات ردنا الزهن كسلاي على منورو إيمان قار على منورو يتقيد يتشرط أو ظلم باريا نفسنا على ما ظلمنا وعلى ما وانجلونا وبلو السنس لا تردوا وأنه لا أمن ولا اهتداء إلا لمن لم يظلم نفسه إيكا وانا دقمو معصية لالسراء انجي راسل لظلم بمعصية بمنامن أمنم اهتداء يلو بلو مفهومه سلوانا يهنو يستقرات شو قدا فبين لهم النبي صلى الله عليه وسلم نبياتنا أبرار الله للنسو ما دلهم على أن الشرك ظلم في كتاب الله
አላህ ኪታብ ላይ እንግዲህ ሽርክ ዙልም ይባላል ብሎ የሚጠቁማቸው የሚያብራራላቸው ነገር ምን አረጉ አብራሩላቸው فلا يحصل الامن والاهتداء امننا اهتداء አይገኝም الا لمن لم يلبس ايمانه بهذا الظلم እንግዲህ በሽርክ ላላቀላቀለ እንጂ ኢማኑ እንግዲህ ሽርክ ይሄን ከቢሩን ሽርክ ላቀላቀለ አስለ الامن واصل الاهتداء ምን የለም አይገኝ ምክንያቱም አላህ Subhanahu Wa Ta'ala ላሻረከ ምን አላረግም ስላለ አልምረውም ብለዋል እና ኢማኑን በሽርክ ላቀላቀለ امننا اهتداء የለው فإن من لم يلبس إيمانه بهذا الظلم بشرك إيمان يلاقلاقل كان فايت تعليليانا كان من أهل الأمن والاهتداء እሱ እንግዲህ ያው እንደ ኢማኑ ደረጃ ቀደም እንዳልነው በዛ መልኩ አስለን من أهل الأمن والاهتداء ነው ከመመራትም ከአምን ሰላምና አማን ካላቸው ከነሱ ባለቤት ነው ከአምንና ከኢህቲዳ ባለቤቶች ነው كما كان من أهل الاصطفاء في قوله تعالى كما مرت ባለቤቶች እንደሆነ ሁሉ አላህ እንዲህ ማለቱ ላይ ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا علنا فمنهم ظالم لنفسه እንግዲህ ظلم العبد نفسه اصطفينا ስለተባለ اما الذي لبس إيمانه بالظلم الأكبر እሱ من المصطفين አይደለም من أهل الاصطفاء ስለዚህ እዛ አያ ላይ من أهل الاصطفاء እንደሆነ ሁሉ እዛ አንዓም አያም ላይ ደግሞ من أهل الأمن والاهتداء ነው إيمان بالظلم الأكبر ያላቀላቀለ وهو الشرك وهذا لا ينفي إن ማለታችን አይነፈይም አሉ أن يؤاخذ أحدهم بظلمه لنفسه بذنب إذا لم يتب ካልተወበተ በሰራው በወንጀሉ እንግዲህ የሚያዝ መሆኑን አይነፈይም كما قال تعالى فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره እንዳለ ቅንጣት ታህል خير የሰራ ያየዋል ያገኘዋል يوم القيامة ይጀዛል ሸርም የሰራ እንደዛው ስላለ እንግዲህ ظلم العبد لنفسه ከሆነ ልብ እንበል مطلق الامن ውስጥ ገብቷል من أهل الأمن ነው ትልቁን ظلم በኢማኑ ካላቀላቀለ እነሱ እንግዲህ የተረዱት ከአንቀጹ ወለም يلبس إيمانهم بظلم በሚለው ይሄንን ስለነበረ من أهل الأمن والاهتداء አይደለንም ብለው ፈሩ እዛ ላይ የተፈለገው በظلم الظلم الأكبر وهو الشرك ነው ብለው ነብያችን صلى الله عليه وسلم አብራሩላቸው طيب ሰዓት ስለደረሰ እንግዲህ ሳንጨርሰው ይሄንኑ ጋር የተያያዘ ነው መስአላው على كل الاحوال ጧትም ስለው ነበረ من يعمل سوءا يجزى به ሚለው አንቀጽ ደግሞ የወረደ ጊዜ ይቺም አያ እንግዲህ ከበደቻቸው من بين الصحابه الصديق الاكبر ነብያችንን صلى الله عليه وسلم መተው እንግዲህ ተጨንቀው ጠየቁ መልስ ከነብያችን صلى الله عليه وسلم ሊያገኙ ነው في درسنا المقبل إن شاء الله سنراه نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه